نن کہ سحور آ بش مرینہ، تہجد نا ٹائم ہم ہمو مقرر ءِ روچہ کن، اور اونا رکعت آک اٹ مریرہ؟ تہجد نا، تہجد کن خاچنگ ضروری ءِ، اور اونا ٹائم نا ارفیس۔ نی خفتن نا نماز ءِ خواناس، تراویح ءِ تینا، اوکا پد نی اراٹی مچ خنک نا لگار خاچاس، بش مسس، نا تہجد ہموکان شروع ءِ۔ صحیح۔ نی ہمو ٹائم ہم خواننگ کیسہ تا۔ اور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نا معمول طریقہ ہندا اسکہ کہ سحور کن بش مسکہ، ہمو ٹائم خواناکہ۔ او رکعت آتیٹی نی ارٹ ہم خواننگ کیسہ، چار ہم خوانسہ، شش ہم خوانسہ، ہشت ہم خواننگ کیسہ۔ صحیح۔ اور داکان زیادہ ہم خواننگ کیسہ، اخس کہ نا، اخس کہ خواننگ کیس، نی خواننگ کیسہ تینا ءِ۔ اور حضور علیہ الصلوۃ والسلام اکثر ہشت خواناکہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نا معمول طریقہ ہندا اسکہ، ہشت رکعت۔ ہشت رکعت خواناکہ۔ اور نی ہمو ٹائم ہم خواننگ کیسہ، اور خفتن ہم پد پانے نی 5 منٹ خاچ یا 10 منٹ خاچ، اوکا پد بش مسس، نا تہجد نا ٹائم شروع ءِ، نے اوکا پد خواننگ کیسہ ہرا ٹائم خوانسک۔ مطلب اوڑکن وقت دن ایلو وقت مقرر اف، خفتن ہم پد صحب نا اذان استن مقرر ءِ۔ اچھا، ماشاءاللہ، بھاز بھاز گچین مفتی صاحب۔ ہندن مفتی صاحب۔